السلام عليكم اليوم غادي نهضروا لا دوزيام ايميسيون ديال في لو تيم اللي هضرت عليه في الاول على ليفولوسيون ديال لا تاكتيك ولا لي بيرسون كي اون فريمون شونجي ولا بولفيرسي ان بو لو فوت في الوقت ديالهم في الزمن ديالهم. في الحلقه الاولى هضرت على ايربير شابمان لونجلي اللي خلق دو ريان يافي اوكان شيما تاكتيك اوكين ستركتور خلق لو دبليو ام. لو دبليو ام اللي انا نسميه لو دبليو ام ستاتيك، يعني ثلاثه ديال لي ديفونسور، جوج ميليو ريكوبيراتور، جوج انتر اي تروا اتاكون. دونك اللي تلعب تقريبا في العالم دونك في الثلاثينات ومشى حتى الخمسينات ومازال بعض الفرق كانوا تيلعبوا بالدبليو ام. اللي جا من بعدو اللي انا تنظن بانه عاوتاني الى شونجي لو موند ولا الى شونجي كرة القدم، هو في الربعينات واخا جا في الحرب العالميه، ولكن من بعد الحرب العالميه هو اللي كان هو البريكورسور، خلق نوتر فاسون دو جوي اللي شد شنو هي سي اركادي بدا، سي لونترينور ديال ليكيب الاتحاد السوفيتي وما ادراك ما الاتحاد السوفيتي ودينامو دينامو د موسكو. درب دينامو د موسكو، درب سبارتاك موسكو في الثلاثينات وفي الاربعينات مشى حتى للخمسينات. على ليبوك كان الاتحاد السوفيتي كان قوي وكان تقريبا في جميع الرياضات، وكان عندهم بوكو دو جونر دونيفرسيتي تيقراو ديك الساعه ليدوكاسيون فيزيك تيقراو دي شوز. وهذا اركاديف كان استاذ جامعي وان طون كان مدرب. شاف بان كما قلت لكم ايربير شابمان عمم لو دبليو ام وكل الفرق ولاو تيلعبوا بهذه الطريقه هذه دبليو ام، ولات لا ستركتور ثلاثه ديال لي ديفونسور، اربعه ديال لي ميليو وثروا ديال لي زاتاكون. اركاديف شاف هاد le schéma tactique où il s'est dit que ça manque quelque chose, qu'est-ce que je devrais faire, qu'est-ce que je devais changer. Il s'est dit que oh, pourquoi pas هاد les 4 millions اللي حاط جوج اللور تيديفونديو وجوج القدام اللي تيحاولوا يديروا لا ليزون يتحركوا موفمون. دونك من دبليو ام ستاتيك ان دبليو ام en mouvement, sauf que c'est juste les quatre milieux. À l'époque, c'était quand même un peu révolutionnaire. Il n'a pas pu penser à faire de jouer tous les 11, mais c'est déjà une étape à une autre, c'était un peu ça. اللي خلق كتسمى le 3-4-3 désorganisé. علاش يسميو désorganisé؟ لأنه هو اللي كان à l'époque donc les 4 milieux تيتحركوا يبوجي، donc il alimentait l'attaque mais en faisant du mouvement. وهذا لو موفمون راه هو لا باز ديال لو تيكي تاكا اللي تنسمعوا اللي تنعطيو لبرشلونه حاليا، ولا تقولوا لو جو على برشلونيز ولا لو تيكي تاكا. لو تيكي تاكا سي ان روس qui l'a créé en faisant le 3-4-3 désorganisé. Le 3-4-3 désorganisé هو le mouvement. Les quatre milieux ils faisaient tout simplement le tiki taka. شنو هو بالضبط؟ Tiki-taka, c'est donner le ballon et bouger, donner le ballon et bouger, donner le ballon et bouger. C'est un peu ça la façon. Donc, ça tu es dans un espace libre pour récupérer le ballon et pour repartir. Donc, c'est un peu ça. Donc, c'est le précurseur de le tiki-taka, sauf que même statique WM, le 3-4-3 désorganisé. Les candidates à l'époque, le désorganisé. Malheureusement, je ne sais pas, mais dans les années 45, après la Deuxième Guerre mondiale, on a vu les gens jouer pratiquement jusqu'à la خمسينات. Donc, Arkadiev, le russe, pour moi, c'est une personne qui a changé un peu la mentalité ou la tfkir ou la كرة القدم. الأفكار ديالو طبقوا وداروا un ravage au niveau ديال الكرة، وجميع الفرق ديك الساعة داك لو دبليو ام بدا تيتبدل بهذا لو 3-4-3 ديزورغانيزي. دونك ايربا شابمان بور موا سيتي برومي في الثلاثينات، اركاديف في الاربعينات، وان شاء الله في الحلقة الجاية غادي نهضر على une autre personne qui va être في les années 50 que lui aussi qui a changé la كرة القدم ولا qui a bouleversé à l'époque la façon de jouer le schéma tactique au niveau du foot. Barakallahu fikum, Inch'Allah, on se revoit demain, Inch'Allah. Shukran.